في الفيديو غندير التصحيح ديال الامتحان الوطني الموحد للبكالوريا الدورة الاستدراكية 2020، الموضوع مادة الفيزياء والكيمياء شعبة الهندسة الميكانيكية بمسالكية. يعني في هذا الامتحان هو خاص بأصحاب أصحاب بكالوريا مهنية شعبة الهندسة الميكانيكية بمسالكية. في الدورة الاستدراكية لم يكن هناك يعني امتحان يكون مشترك بين شعب الهندسة الميكانيكية وشعب الهندسة الكهربائية، لذلك كل شعبة كان فيها امتحان وحده. هذا خاص بالدورة الاستدراكية، أما الدورة العادية فكان نفس الامتحان. بالنسبة لينونسي دو بروميير اكزيرسيس دون سو اكزام اي دين بروباغاسيون دين اون، فوالا لينونسي. غادي نفيكسي شوية، غادي نكبر الصورة باش تبان لينونسي مزيان. هذا ليكزيرسيس ديال الشيمي هو نورمالمون هو الاول، سير الصفحه هي جوج على سته، يعني هو الاول ليكزيرسيس الاول اللي خليته هو الاخر.
نكبر شويه الصفحه باش تبان ملي يعدو ليكزام يكون حسن. فوالا دابا ندوز التصحيح. بالنسبه للتصحيح ليكزيرسيس رقم واحد اللي هو البروباغاسيون ديال اوند ليمينوز دون ان فايبر اوبتيك. قال لك بالنسبه للكيستيون اه اللي هنا الكيستيون اه هو نورمالمون كاين عطاونا كوشي، مي انا غندير لا ميثود هذيك سيتادي هذيك الميثود اللي غنستعملوها في البغويون او في ورق الوسخ اللي غنديمونطريو بها لي ريزولتا. بالنسبه للكيستيون اه اونا V égale L sur DT. Donc graphiquement, on a d'après le graphe qui est donné, on a delta T est égal 10 puissance moins 6 secondes. Donc V est égal 200, il y a L, qui est déjà c'est un énoncé fait l'exercice, sur 10 puissance moins 6. C'est ça où je juge, fait 10 ou 8 mètres par seconde. Donc, la réponse de question 1 c'est A. Dans question 2, on a N, l'indice c'est C sur V. C c'est la vitesse de lumière, V c'est la vitesse dans l'ouest. Application numérique, on a N, c'est égal à 3 × 10⁸, elle est juge fait 10⁸. Donc, il y a 3 × 10⁻. هي 1.5 دونك جوج سي دي. من اكزيسيس اكزيسيس اه عندنا ان سي لا فريكونس سي ايغال ان سير تي. تي سي لا بيريود جرافيكمون اون هاد لا بيريود ايغال 25 في 10 بوسونس مون 6 سكوند. دونك ابليكاسيون نيميريك اون تروف كو ان ايت ايغال 4 avec 10 puissance 4 Hz. Donc C, c'est 1, c'est C. 1, 2. On a V est égal gamma fois N. Donc la gamma est égal. Donc là, on a la gamma, égale V sur N. Application numérique, on trouve gamma est égal à 340. Là, V déjà donné, c'est la vitesse déjà donnée, sur N, le quart qui est 4 × 10⁴. On trouve que gamma est égal à 8.5 × 10�³ mètres. Donc, gamma est égal à 8.5 mm. Pour le juge, c'est B. 2, c'est diagnostic. دو اه اون تي لا ديستانس من بي سي لا ديستانس من بي سي سي تي سي ماشي لا ديستانس تي طون لو طون من البوا بي تي البوا سي هو تي سي موان تي بي. تي بي سي تساوي 70 ناقص 40 تي بي سي تساوي 30 ميكرو سكوند. On a V est égal à PC, la distance PC, sur la T, T le temps, mais pour P et C. Donc PC, la distance PC est égal à V fait TPC. Application numérique, la distance BC est égale à 1540 fois 30 fait 10 puissance moins 6. 1540 est déjà donné, fait l'énoncé de l'exercice. Donc PC finalement on trouve après l'application numérique on trouve que PC est égal 0.0422 cm, c'est 0.0422 cm. Donc PC est égal 140.2 mm. 2 3 قال لك واش هاد لو فوتيس ا ان كروسونس نورمال يعني يجي افيك جيستيفيكاسيون. دونك اون دي بي سي اللي هي 140.2 مليمتر
كومبريهوند 45.86 اي 57 اي بويسكو بي سي اي تيغال 46.2 سيبيريور 45.86 دونك بي سي اي بي سي انفيريور 50 دونك اون بو كونسيديري دونك اون بو كونسيديري كو لو فيتيس فيتيس ا ان كواسونس ا ان كواسونس نورمال. Exercice de datation par le carbone 14. Il faut déterminer les constituants du carbone. On a le nombre de masse est égal à est égal 14. Le nombre de protons Z est égal 7. Le nombre de neutrons N est égal à moins Z, ici 7. L'équation de désintégration. On sait 14, 6. Égal n, tu donnes n après désintégration, il donne n 14, 7 plus x, tu y appuies a, z ou le x, y. X, c'est la particule x, marfinouche. Donc il faut, d'après la loi de Soudi, on peut déterminer x. Et après la détermination du x, on peut déterminer le type de radioactivité. Donc d'après la loi de Soudi, on a 14 est égal 14 plus x. Et 6 est égal 7 plus y. Donc x est égal 0 et y est égal moins 1. Donc x kbira, x y est égal x, 0 moins 1 est égal e, c'est un électron. Deux côtés de 0 ou nombre de protons ou moins 1. Donc le type de la radioactivité est P moins. P moins, c'est le type qu'on a moins 1. تيكون عندنا او ناقص واحد تنقولو بمهم تيكون عندنا او زائد واحد تنقولو بي بليس دونك لو تيب دو راديو كتيفي اي بي مهم. كيستيون 3 قالك لينيجي ليبيغي ان ميل الكترولوفوت او نا دونك خاصنا هاد كاين هناك ديفيرونس بين كاين دو غولاسيون كاين لينيرجي ليبيري وكاين لينيرجي المهم كاين لين لا غولاسيون برينسيبال هي هادي لينيرجي ليبيري اون الكتروفولت او ليبيري تيغال دلتا او او الفالور ابسولو دي دلتا او تتساوي او افون موان او ابري لا فالور ابسولو تو او افون موان او ابري او ليبيري تتساوي لا فالور ابسولو دو la masse du carbone 14 moins la masse du N 14 7 moins la masse de l'électron fois C au carré. C'est ça. C'est ça. Il y a une nouvelle de المتفاعلات ناقص النواتج المتفاعلات ناقص النواتج اللي هي O avant قبل ما دير avant désintégration quand on a m c'est 14 6 avant quand c'est avant ou avant il y a un m y m c au carré mais quand on a désintégration donc quand on a le carbone 14 après désintégration c'est après désintégration quand on a fait l'équation de désintégration le n 14 ou le e donc moins le m de 14 moins le m de l'électron في سي او كاري او ابري دونك هنا لا ماس ديال الكربون 14 لا ماس ديال الان 14 اللي ديجا دوني في لي نونسي ديال ليكزيرسيس فوالا ابري لي ابليكاسيون نيميريك اون تروف او ليبيغي ايتيغال او ليبيغي ايتيغال هي جوج في 10 ناقص 4 في 931.5 ملي فولت في سي موان 2 في سي او كاري يتساوي 0.1863 متر فولت تي ايتيغال ا0 في الاكسبونونسيال موان غاما تي اور غاما ايتيغال ارين دو 2 سي تي ان دومي اللي هو الطون دو دومي في دونك ا تي ايتيغال ا0 اكسبونونسيال موان ارين دو 2 سي تي ان دومي تي دو ا سي سي دو 2 لاج دو سو نافير اي on a at est égal à 0 exponentiellement gamma t donc x implique a sur a0 est égal exponentiellement gamma t
دونك الين تندخل الالين الين دو ا سير ا زيرو تساوي الين ديال اكسبونونسيال مع غاما تي امبليكو الين دو ا زيرو سير ا ايتيغال غاما تي تنقلبو تنطلعو ال ا زيرو الفوق علاش عشان نحيدو تتحيد لينا الموه اللي كاينه في الموه غاما تي دونك تي ايتيغال الين دو ا زيرو سير ا سير غاما اور غاما ايتيغال الين دو ستي ان دومي ابليكاسيون نيميريك تي ان دومي ايتيغال 5570 سنة او 5570 دونك تي ايتيغال الين ما غاديش نحولو واحد تي حنا غنبغيناه بال يخرج لنا ما غنحولوش للسكوند ولا الدقائق ولا شنو هذا حيت لو تي غنحصلو عليه بالسنوات دونك تي ايتيغال الين 13.6 سير 12 سير الين دو 2 سير 5570 اون تروف كو تي ايتيغال 1005.78 سنة ان دونك دو 2 وبي دو 2 وبي جيستيفيكاسيون كاملة غير مطلوبة مطلوباش في ليكزام ما مطلوباش في لينونسي ديال ليكزام مي هاد اللي استحصل على النتيجة اللي هي دو 2 بي ضروري دير هاد الميثود كيستيون ا قال لك رسم الشيما ودير عليها لي فلاش ديال لي طونسيون فوالا لي شيما فوالا توجور لي فلاش دو طونسيون اي امبوزي لو سونس دو كورون سا دوزيام كيستيون قال لك دودوير او ديتيرميني لا ليكواسيون ديفيرونسييل دو لا سيركوي ار ار ال دونك اون ادابري لا لوا دو مايل او موان اي ال موان اي ار ايتيغال 0 دونك او ايتيغال اي ال بليس اي ار تما نمشي ولا ما سميتو اما سميتو هنا عندنا او موان اي ال موان اي ار دونك او تساوي اي ال بليس اي ار او تساوي ال دي اي سير دي تي بليس ار اي بليس ار اي ار اي صغيره سي لا ريزيستانس انترن دو لا بوبين ار هي ريزيستانس اللي عندها التونسيون اي ار دونك او تساوي ال دي اي سير دي تي بليس ار تنجمعوا هذيك الار ار الكبيره والار الصغيره دونك ار بليس ار اي دونك او سير ال تساوي دي او سير دي تي بليس ار سير ار ال تن ديفيزيو سير ال علاش عشان نحيدوا ال اللي تي كاينه في الدي اي دونك اون ديفيز سير ال او سير ال تساوي دي اي سير دي تي بليس ار ار صغيره بليس ار كبيره سير ال فو اي دونك فينالمون نتروف ليكواسيون ديفيرونسيال كوم سا دي اي بليس دي تي بليس ار كبيره بليس ار صغيره اونتر بارونتيز سير ال في اي تساوي او سير ال دونك كيستيون 3 قال لك لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال اي تي تساوي اي بي فوا اونتر بارونتيز 1 ناقص اكسبونونسيال موان تي سير تو دونك دي اي سير دي تي هادي هو اه ليكواسيون 2 سي دي اي سير دي تي غنديرو ديريفي ديال اي تي دي اي سير دي تي تساوي اي بي سير تو فوا الاكسبونونسيال ديال موان تي سير تو دونك غومبلاصو الاه غومبلاصو ليكواسيون اه اي ليكواسيون 2 دون ليكواسيون ديفيرونسيال تي غومبلاصيو ليكواسيون اه هاداك الاي تي اي تي و دي اي تي دي تي في ليكواسيون ديفيرونسيال اللي ديجا ديتيرميناها في كيستيون 2 اون تروف كو اي بي سير تو اكسبونونسيال موان تو بليس ار بليس ار انتر بارونتيز ار صغيره بليس ار كبيره سير ال فوا اي بي فوا واحد ناقص اكسبونس موان تي سير تو تساوي او سير ال دونك اي بي سير تو اكسبونس موان تي سير تو بليس ار صغيره بليس ار كبيره سير ال اي بي موان ار ار سير بليس ار سير ال اي بي اكسبونس موان تي سير تو تساوي او سير ال فينا لوبجيكتيف ديالنا هو نعملو بالاكسبونونسيوم موان تي سير تو اللي غيكون اكسبونونسيوم موان تي تو عامل لي اي بي سير تو موان ار بليس ار سير ال اي بي بليس ار بليس ار كبيره بليس ار صغيره سير ال اي بي تساوي او سير ال دونك بويسكو عندنا ليكواسيون تساوي او سير ال دونك ما عندناش اكسبونونسيوم موان تي سير تو دونك خاص يكون عندنا اي بي سير تو موان ار بليس ار سير ال اي بي تساوي 0
وعندنا ار بليس ار، وخاص تكون عندنا ار بليس ار سير ال اي بي تساوي او سير ال. دونك اون تروف كوطو تساوي ال ريزود ليكواسيون الاولى، ريزود هذيك ليكواسيون الاولى اللي هي اي بي سير طون موان ار بليس ار سير ال اي بي. اون تروف كو ان واحد سير طو تساوي ار بليس ار سير ال، ومن ليكواسيون الثانيه اللي هي ار بليس ار سير ال اي بي تساوي او سير ال غنتروف كو ار بليس ار اي بي تساوي او. دونك طو تساوي ال سير ار بليس ار و اي بي تساوي او سير ار بليس ار. هنا في هاد ليكزيرسيس غير شدينا الديريفي ديال اي تي و رومبلاسيناه في ليكواسيون ديفيرونسيال، ابخي مثلا رومبلاسي في ليكواسيون ديفيرونسيال. دونك تنعملو بالإكسبونونسيال موان تي سير طو، تنعملو بالإكسبونونسيال موان تي طو. دونك تندويركو اي بي سير طو موان اغ بليس اغ ال اي بي تساوي صفر، الاغ بليس اغ سير ال اي بي تساوي او سير ال. دونك فينالمون تروف كوطو تساوي ال سير ار بليس ار و اي بي تساوي او سير ار بليس ار. هنا كيستيون 4ا في سي تري فاسيل، قال كالكلي اي بي. دونك كاي بي دابخي لو غراف اون اي بي هي بتكون كورون في الكونستانت. دونك اي بي تساوي 660 ملي امبير و طو تساوي 10 ملي سكوند. كيفاش غنديتيرميني طو؟ هو الانترسيكسيون اونتر الميماس ديال اي و الدروات اوريزونتال اللي هو اي بي. 4 بي اون اي بي تساوي 4 بي كالكلي ار دابخي لا فورميل لي بريسيدونت لي هي اي بي تساوي او سير ار بليس ار. اون بو ديتيرميني كو اون تروف كو ار تساوي او سير اي بي موان ار. ابليكاسيون نيميريك اون تروف ار تساوي 10 اوم. كالكل طو توجو طو، ماشي كالكل طو انما كالكل، دونك كالكل ال هيك طو ديجا ديتيرمينا في كيستيون 2 كالكيل ال. دونك اون طو تساوي ال سير ار بليس ار. دونك ال ايتيغال طو في ار بليس ار. ابليكاسيون نيميريك اون تروف كو طو ال ايتيغال 1 هنري. سي كالكيلي اي ال او لو تونسيون اون ريجيم بيرمانونت. دونك اون ريجيم بيرمانونت اون اي تي ايتيغال اي بي تساوي كونستانت. دونك دو دي اي سير دي تي تساوي دي اي بي سير دي تي تساوي صفر. دونك اي ال تساوي ار فوا اي بي. ابليكاسيون نيميريك اون تروف اي ال ايتيغال 0.6 فولت. لو ريجيم دوسيلاسيون كيستيون، بالنسبه لكيستيون اح لو ريجيم دوسيلاسيون اي تان ريجيم سودو بيريوديك. كيستيون 2 غرافيكمون تي ايتيغال 20 ملي سكوند كالكيل سي. Donc on a T ou le période propre est égal pro le période pseudo-période est égal période propre de la circuit RL RLC est égal 2 pi racine LC. Donc T sur 2 pi au carré, donc on a dit T سير 2 بي تساوي ال سي او كاري تساوي ال سي. دونك سي ايتيغال تي او كاري سير 4 بي او كاري ال. ابليكاسيون نيميريك اون تروف سي ايتيغال 20 اللي هي تي نحولوها للسكوند نضربو في 10 بويسوس موان 3 و 4 فوا 10 بي او كاري تساوي 10 ال ديجا كالكيلنا هي 1. دونك اون تروف كو سي ايتيغال 10 ميكرو فاراد. قالك لامبليتيد دو ايسي ديميني ا كوز دو لا بريزونس دي ريزيستانس ار اي ار تا ريزيستانس انتير دو لا بوبين.
par conséquence, c'est-à-dire par conséquence, l'énergie totale OT varie à cause de l'énergie dissipée par effet Joule dans les résistances R et R. L'énergie totale OT varie à cause de l'énergie. Voilà déjà la question précédente. La question, on a quatre. Le forme de l'énergie emmagasinée. A, T, T, T sur 4. On a ici, ici est égal à 0 d'après le graphe ou d'après le figure. Donc, I est égal à I max. Toujours on a mis le circuit RLC. Mettez qu'on a ici voilà, tension au bord de la résiste de condensateur nul, le courant le bobine du courant maximal. Donc, on a le mécanisme ici de 0 sur 4, donc I de I max.